دعا کرو خالق کائنات تاجدار مدینہ سرکل وسیع نصر سب کے قبلہ حاجی ملک نور زمان برہانہ صاحب اللہ تعالی جنہ دے جلال تعالی مقام عطا فرمائے میں تسجیت واسطے حاضر ہوں میرے انکل اور بالخصوص حکم بھائی حاجی رب نواز صاحب اور بالخصوص میرے انکل خضر یاد خان دے بیٹے خان آصف خان صاحب حاضری پیش کرنے ہیں درود پاک مل کے پیش کرو کوئی زبان خوشر ربی صلی اللہ علیہ وسلم علیکم عقیدہ میرا اپنا ہے میں تسجیت واسطے حاضر ہوں اور میرے انکل الحمدللہ میرے بزرگ کا تعلق ہے صلی اللہ علیہ وسلم علیکم یا سید یا رسول اللہ والا علیکم و صحابہ یا سید یا حبیب اللہ زندہ باد مدینہ سن صلی اللہ علیکم یا تم بن مصطفیٰ دا دیو تیرا کم ہے تم بن مصطفیٰ دا دیو تیرا کم ہے تم بن مصطفیٰ دا دیو تیرا کم ہے کاری صاحب بیان کر رہے ہیں اس سے میں نے شعر دینا چاہنا انہیں گفلتا وچ نہ ویلا بنا ہے انہیں گفلتا وچ نہ ویلا بنا ہے چرچے تے پرچا میں بہترین کول حاضر ہویا پوچھے بزرگاں دا کس طرح دا واقعہ انہوں نے کوئی بیمار نہ شعر دینا چاہنا انہیں گفلتا وچ نہ ویلا بنا ہے انہیں گفلتا وچ نہ بس لگتے بجن تا کوئی نہیں دینا ہاتھوں کس لینی تقدیر بابا خضر یاد بڑے ہو اللہ پاک دی کیتی سائے بنیے ہر بشر دی زفار اگیرے جیتے رب سائی پارے بھار چوچ برانہ صاحب جیتے رب سائی پارے بھار چوچ ہر حال سچا پاوے بچڑے ہوتی
خود دفناون پوندل خلیل بھائی تقدیر جج لفی خدا دے دین تے ہر شے خدا دے دین تے ہر شے خدا دے دین ਉਹ ਜਦਨ ਹੁਸੈਨੀ ਉਹ ਦੀ ਮਾਦ ਨੇੜੇ ਨਹੀਂ ਮੰਦਾ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ
I gotta go.